السلام علیکم میݙے پیارے دوستو، میں ہاں محمد سجاد، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سجاد ٹی وی دے ناں تے۔ اڄ تہاکوں میں ہک خبر، ٻہوں افسوس دی خبر ہے، چوری تھی ڳئی ہے ساݙے علاقے شہر بھبھاݨ دے وچ چوری تھی ڳئی، دکان بھنی نے، موبائلیں والی دکان ہئی۔ جئیں چوری کیتی ہے تاں او بندہ ڄاݨ سنڄاݨ دا ہوسی، آندا ویندا ہوسی۔ پہلوں تہاکوں ݙسینداں جیویں چوری کیتی سی تاں میں کائنی کیتی، متاں آکھو میں کیتی ہے۔ پہلوں ڳئے تار کپی سی اتوں، کیمرے لڳے کھڑے ہن۔ ٻیا تے کہیں کوں پتہ کائنا، اوں بندے کوں پتہ ہا کیمرے لڳے کھڑے ہن۔ ساکوں وی پتہ کائنی کیمرے لڳے کھڑے ہن یا کائنی لڳے کھڑے۔ پہلاں اوں اتوں تار کپی ہے، پچھے رات دا، اڄ دی خبر ہے، رات فجر جو آئن چوری تھئی پئی، رات دا کمتن گودے۔ پہلوں شٹر دا تالا توڑ ݙیس، ولا شیشے والا دروازہ لڳیا کھڑا رہندے، او اوندا تالا بھنڄس۔ پچھے موبائل چاتن اوں بندے، ترائے پتے کتنے لکھ دا موبائل گھن آئن، ٻئے وی سامان ہن۔ اوندی آپ اوں آکھے، اے اللہ ڄاݨدے کتنے دے ہن۔ اوندے موبائل ہی چا ڳئن۔ تے ولا نال ٻئی دکان اوں رات بھنی نے، جیڑھی گزر ڳئی رات، داݨیاں دیاں پنج چھی ٻوریاں چا ویچ ڳئن۔ لہذا میں تہاکوں ہکا ڳالھ آکھݨا چاہناں کہ تساں خیال کر کے ستے کرو۔ اینجھے سنگت اٹھو ٻہو نہ جیڑھی تہاکوں نقصان ݙیوے۔ ویڈیو اچھی لڳی ہے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ ولا ملسوں نویں ویڈیو تے۔ دعا کرو اوکوں لبھ ونڄن چور، اوندا اتنا نقصان نہ تھیوے غریب دا۔